عليا، تدوروا لي الهضرة عليا. لا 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 ما رانيش لاهية، غادي تلحقكم انا دعوتي ربي، يا نغلبكم انا vraiment بنيتي. Hello tout le monde، السلام عليكم، مرحبا بكم في فيديو جديده. J'espère que راكم ملاح، وهاد la vidéo تلقاكم بخير وعلى خير، كو ناسكم خير وكو راكم بخير. كامل كامل نشوفوا عفايس كيتباعوا، soit في انترنت ولا برا في ال marché ولا n'importe où، وعلى بالنا حنا على بالنا au fond de nous بلي هاد العفايس ما يصلحوا لوالو، mais نحبوا نشروهم. C'est exactement واش صرالي كي دخلت le site تاع جوميا. جوميا c'est un site internet algérien pour ceux qui ne connaissent pas، فيه معامرات دربيز، فيه عفايس de tout et de n'importe quoi. وهاد la vidéo elle est très spéciale، نقول لك علاش. Déjà parce que استقامت لي دراهم، قامت لي précisément 1,600,000 هاد la vidéo. اليوم راح نسيو des produits ولا des articles bizarres اللي ماشي forcément نسحقوهم ولا ماشي forcément تجينا في بالنا نشروهم. على بالي بلي في هاد la vidéo كاين بزاف des articles شفتيهم ولا شفتهم au moins une fois في les sponsorisés تاع فيسبوك، هادوك les pubs اللي يجو فيسبوك، وسقسيت روحك هكا دقيقة ولا نص دقيقة ولو كان نشري هاد ال produit. انا j'ai vu des vidéos على certains produits اللي شريتهم اليوم، اللي vraiment لو كان vraiment ال produit هذاك يتمشى بهاد la façon وبهذاك ال prix، c'est bon، شغل ال futur من الاخر. Du coup راح نعرفوا enfin est-ce que هاد les produits تاع les pubs يستاهلوا ولا لا لا. و je tiens à préciser que هاد la vidéo ماشي en collaboration مع جوميا. جوميا ما بعتوليش هاد les produits، شريتهم بدراهمي، جا livreur وخلصتو بدراهمي، كومونديت en tant que cliente normale. J'ai voulu avoir ma propre expérience مع جوميا. Alors la commande جوميا تاعي درتها le 17 جوان 2020 و j'ai reçu كلش. Le dernier colis je l'ai reçu لول البارح، تسمى le 4 juillet 2020، تسمى en tout et pour tout ça fait واحد 17 18 jours à peu près، واحد 18 يوم باش j'ai tout reçu. En fait انا واش كان على بالي؟ كان على بالي بلي جوميا تدي كاع les colis تاعي عند les revendeurs، parce que الا ما على بالكمش c'est pas جوميا qui commercialise، جوميا c'est la plateforme de mise en relation برك. هادوك اللي تشروهم c'est des vendeurs اللي حاطين la boutique تاعهم في جوميا واللي تقدروا تشرو عليهم. انا كان عن بالي بلي جوميا تلمد كاع les colis وتبعت لكم une grosse boîte فيها vraiment كلش باش ندير لكم unboxing على ضربه. Mais le problème c'est que لا لا، chaque vendeur يبعث لكم le colis وحده، تسمى ça prend beaucoup de temps، vraiment beaucoup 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 de temps. Ça a mis en tout et pour tout واحد 20 يوم باش je reçois كامل les colis وخصني واحد. كي تدخلوا في les détails تاع votre commande يكتبوا لكم la date de livraison، يكتبوا لكم livré entre le lundi 22 et 22 juin et le jeudi 25 juin. Le problème مع هاد les dates c'est que c'est des fausses dates، ما كاش منها هاد les dates. Le dernier article هدايا jet d'eau dentaire. Bon ما تحبسوش تفهموا، قلت لكم بلي شريت عفايس bizarres. هاد le produit مكتوب بلي تليفرا لي بين 22 جوان و 25 جوان، رانا le 6 juillet ومازال je l'ai pas reçu. كاين اللي je les ai reçus بين le 22 و le 25، صح les premiers هادوك، mais la majorité فيهم طولوا طولوا، chaque 3 4 jours j'en recevais un، بعد 3 4 jours j'en reçois un. و c'est vrai que c'est fatigant parce que كاع عندنا une vie نخدمو، ماشي نهار كامل les livreurs يجونا للدار allô oui روح منا دور à gauche، شفت هذاك الحانوت تاع اسمو en face منو دور à gauche. شغل sincèrement quand tu fais ça avec un livreur مرة زوج، mais que tu le fais deux fois par semaine, trois fois par semaine، تولي الحالة شوية ثقيلة. Donc j'aurais voulu que ال colis يجيني كاع على ضربه، mais bon j'ai reçu كل produit وحده، c'est pas grave, on va passer aux articles. يجو كامل في des petits sacs هكا تاع sachet، كامل je les ai reçus في sachet، j'ai pas reçu de colis en carton. Alors le premier sachet, je le répète, ce n'est pas une collaboration avec Jumia، خلصت كامل les articles ديالي. Alors هذا c'est quoi؟ C'est un masque capillaire électrique. وشنو هذايا؟ سبا، مكتوب spa vapeur. شو كيديروا les masques في شعركم وديروا سربيته سخونة مشمخه باش ال produit يدخل. على حسب واش فهمت c'est un masque électrique اللي كي ديريه تبرونشيه في البريزا، ان شاء الله ما نموتش، ويسخن لك شعرك ويدخل لك les produits كامل داخل شعرك. هذايا ال prix ديالو 235 الف و les frais de livraison خلصت 8000. جاي كبير فيه la souris. شوفوا جاي هكا، ديروا هكا، انا خفت ضربني الكره. كاين هذا en plastique والداخل كاين شورت pour protéger le masque. Vraiment la qualité ماشي تاع 250، واحد 230، واحد ما يكذبش على روحو. Bon هاي ليك je vais la mettre à charger هنا. Alors واش يصرا؟ شعلت الضوء حمراء. Le deuxième article هو هذا. En fait هذايا c'est le seul que j'ai ouvert parce que كنت مع ميسا on voulait trop l'ouvrir et heureusement حليتو parce que قدرت نشوف la défaillance. بالك لو كان ما كنت en vidéo ما نفيقش forcément في هذيك الدقيقة بلي مكسر. C'est un rouleau تاع ال LED اللي يلصق في الحيط، نوريه لكم. جاي هكا، vous avez un rouleau comme ça، تقدروا تلصقوه وين تحبوا، par exemple autour d'un cadre داخل خزانتكم باش ديروا الضوء، autour de votre lit، عندكم un cadre en forme de cœur تقسموه، يتقسم parce que يتقسم en forme de cœur وديروه partout. يجي هو. مع le chargeur تاعو تبرونشيوه في la prise، هذا يمشي بال courant. وشنو هو الصح؟ كي تشري LED تقدري تبدلي les couleurs اللي تحبي. انا قلت انه نديروه في ال fond تاعي في mes vidéos، تجيكم une télécommande هكايا. Le problème مع هاد LED c'est que تتمشى تشعل normal، y a pas de problème، mais la télécommande تاعها elle est défaillante. دوكا ما على باليش اذا problème في هذيك la petite pile ولا في la télécommande هي بالذات. Alors هاد ال LED خلصتها 240,000 ب les frais de livraison 5000، تسمى خلصت 245,000. انت كي تشري ال LED ب 245,000، sachant que في الحامس تلقايها moins cher، vraiment moins cher، معليش، mais نشريها ب 250 ماذا بيا تكون تتمشى. Mais le problème هنا c'est que ما تبدلش les couleurs. هاو سخن، والله غير سخن، سبحان الله. Ah je valide، j'aime trop. دوكا نسيو ال LED. En fait تبرونشيو هذيك la prise هكا هكا وال LED ديالكم تشعل. حبيتو. عباكم شنو هذا؟ هذا c'est une lampe LED تاع كتابات. شحال شريتو هذا؟ Alors LED lumineux pour lecture de livres شريتو 95,000. Je viens de voir un truc في l'application تاعهم دوكا كي نقرا في la commande ديالي. شوفوا هنايا تقدروا ديروا demander le retour، تسمى vous demandez que ترجعوا هذاك ال produit عندكم، soit recommander تعاودوا تخيروا تدوا واحد اخر، ولا demander le retour. سبحان الله، شوفوا لا لا تتمشى بال pile. ما عنديش pile واقيلا، ندي pile تاع climatiseur. خلوني. شنو هذا؟ ستيلو ولا شنو؟ وانا فهمت ما عرفتش. Essaie d'éteindre la lumière هذيك pour que je montre aux gens c'est quoi. Bon ماهيش تبان لكم parce que الضو تاعها vraiment رهيفه. شوفوا j'aime bien هاد العفسه، surtout كي تكونوا ماشي في داركم، تروحوا زعما تباتوا عند الناس و vous osez pas تشعلوا الضو ولا quoi que ce soit، تكون عندكم هذه مع كتابكم في صاككم، ديروها هكا داخل الكتاب، ما تاخذش بزاف بلاصه. رانا لحقنا للمسقي هذا، على بالي باللي شفتوه au moins خطره في حياتكم في الفيسبوك. هذا قال لك الشاطيرطو تاع الجنون، هذا يسموه الشاطيرطو تاع الجنون. قال لك هذا يلصق التليفون في tableau de bord، يلصق les cadres في الحيط، قال لك يلصق télécommande في الحيط، ال GoPro، ستيلوات، يلصق les meubles في الارض، يا ودي هذيك، يلصق طابيات في الحيط، يلصق المفاتح في السماء، يلصق les ustensiles تاع الكوزينه، يلصق les cadres. هذا يا ودي شوف شوف يلصق كلش كلش، كل حاجه في حياتك حبيت تلصقها تلصقها. ونزيد لك معلومه واحده اخرى قالوها لي في الفيسبوك، c'est que هاد السكوتش يتغسل يا mon ami، تعاود تغسلو وتستعملو من دار جديد، ماشي تستعملو خطره وترميه. هذايا عديد الاستعمالات. وانا اليوم راح نسيح. ميليسا جيبي لي مقص باش نتيستي هاد السكوتش. واش درت؟ خيرت ديت des petites photos هكايا que j'ai reçues من عند une abonnée، d'ailleurs je fais de gros bisous. شوفي هاوليك سكوتش، راسك ويجع، تحبي ديري سخانه فوق راسك؟ والله هاوليك. علاش؟ يسخن لك راسك باش ترتاحي. Je te jure تزمر روحك. Je les ai découpés باش نلصقهم في الحيط، ندير une petite déco ونلصقهم derrière moi. Alors on décolle le petit morceau هكا يلصقها، ونحكم هذه هكا ونديرها هكا. En fait انا واش راني خايفه؟ راني خايفه يفسد لي الصبيغه تاع الحيط. والله شي كتير منيح ويسكي نسيو نلصقوك يا وليدي يا ربي. Alors دوكا le test c'est que نسيي نلصق الكلب ديالي في الحيط. تلصق في الحيط بيبيشا، نلصقك في الحيط باش نشوفو سكوتش لا يمشي. قول معوجه والله ما يتنحى. صدمة كبيرة يا والقلب ياك déjà في حيرة قلبي كان déjà. راني مشوكة ميليسا كي تضحكي. هاد سكوتش فزد لي الحيط ديالي. هذا راكم تشوفوا هاد الزبل هذا normalement وإذا la pub ما تكذبش لو كان نغسلو يعاود يولي يلصق intact. خلاص مالا دوك نروح نغسلو ونشوفو كيفاش. Je vais essayer de coller un demi في الحيط و l'autre demi on va essayer de coller un truc dessus. هاد القرعة. حطي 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 حطي. Ce test est un flop. Allez Mélissa. شد. C'est un flop. ورايحين نكملوا هاد la vidéo بتقبه في الحيط. Et voilà هذه هي. نجوزو لشي اخر جاي هكا بالطول. هذا je crois savoir ce que c'est. Je suis sûre que شفتوه يجوز au moins une fois في فيسبوك. C'est un cintre اللي معمر بمساسيك صغار هكايا، تلصقوا فيهم واش تحبوا. انايا خممت ندير فيهم هذوك les petits châles تاع حنا، هذوك en soie صغار اللي نديرهم في رقبتي ولا نديرهم في شعري. 400 دينار. Bon, après, je trouve que c'est cher. Je suis sûre que لو كان تروحي لل marché, c'est pas aussi cher. Sincèrement, يكونوا عندك زوج ولا ثلاثة كيما هادو, c'est pratique. En plus الدور تقدروا تعلقوها كيما تحبوا. نجوزو لهاد الصغيور هدايا. Bon, لا لا، هنا عندنا une facture. C'est l'objet هذا الشيء كتير منيح. C'est un objectif de zoom. Zoom، تعرفوا ال zoom كيما هذاك الميكروسكوب اللي تستعملوه في المسيد، هذاك الصغيور. Eh ben, c'est ça, c'est un microscope اللي يلصق في التليفون. الحالة ماشي vraiment précise, mais bon، تسمى ديروا هذا تكروشيوه مع التليفون. دير la mise au point، حاسه روحي في ال biologie. راكم تشوفوا. Bon، باش يزومي، mais la qualité عيانه. Ça, c'est vraiment un gadget تاع primaire. C'est vraiment pas un truc يصلح. خلصتو 90,000. Du coup, هذا c'était un achat compulsif اللي ما يصلح لوالو. من بعد كاين هاد العفسة صغيرة هكا. C'est un détecteur de clés. En fait, ce qui m'énerve, c'est qu'il y a pas كاع de شغل. اش صرا باش صونا؟ درت معاه صونا. الو الو جوميا. En fait, واش مقلقني, c'est que ما تجي معاهم حتى ورقة تفهمكم كيفاش تستعملوهم، ولا ما فهمتش vraiment كيفاش تستعمل هذا le truc. هذا 100,000 صوني وحده. 115,000. 115,000. وما على باليش كيفاش يتمشى. انا هدايا 46,000 frais de livraison. تسمى خلصت 160,000 على هذا. لا لا، والله غير non. رقم واحد للمبيعات في الجزائر. لازم تشوفوا مع من راكم تكولابوريو. جوميا، j'aime pas ça. من بعد نزيدو un autre colis. هذا ميليسا شفتوه في تيك توك. هذه en fait, elle vous permet تشوفوا واش كاين في التليفون تاعكم في التلفزيون. Voilà le truc يجي dedans هكايا. Y a le petit يبان comme un flash disque لداخل. هنا كاين الارشادات. الله الله، نشوفوا كيفاش يتمشى قدامنا مليح. هذا on va aller directement في الصالون et on va tester في التلفزيون. Pour le test de la dongle, ça a marché. Ah, il est يمشي مع mon écran et tout se passe bien. Très bien, vraiment très bien. عندكم هدايا فيه l'entrée تاعو باش تشارجيوه، l'entrée USB اللي ديروها في ال PC، ديروها في التلفزيون، وعندكم هاد la troisième اللي détecter الويفي. Le problème, c'est que نتفليكس يقعد كحل، ما يمشي ni في يوتيوب ni في نتفليكس, donc je vois pas trop l'intérêt, mais en tout cas, c'est ce qui est sûr, c'est que ça fonctionne. نروحوا لهاد le colis. هذا je sais ce que c'est. اسمو coussin lombaire pour voiture et bureau. شتو كي تكونوا قاعدين ولا متكيين هكا في بيرو ولا في طوموبيل، عندكم هذاك ال vide اللي تكريا في ظهركم. هذا justement مداير باش يعمر هذاك ال vide تاع الظهر. يدير 80,000، 85,000. من بعد نجوزو le dernier colis. هذايا c'est des rangements de chaussures. عجبوني parce que حسيتهم ما يشدوش بلاصه، باش نديرهم داخل mon dressing le temps placer هذيك الحديدة تاع الصبابط. Voilà، طلعوا هكا، vous avez la chaussure. Au lieu تحطوا وحده قدام وحده، تجي وحده لتحت وحده لفوق وتحطوهم 1 2 3 4. تسمى au lieu في العرض ما ترونجيو 10 صبابط، ترونجيو خمسه. Voilà, je trouve que c'est super هاد le truc. من بعد نروحوا le dernier truc. C'est un distributeur تاع ال dentifrice. Bon، هذه اللي تلصق معاه. ديروا le tube de dentifrice وتعبزوا ب la brosse à dents، يخرج لكم dentifrice. De toute manière, on va tester ça ensemble. هذه دوك on va tester. ماشي هكا بصح. Voilà ce que ça donne sur les deux. Bon, ça salit شوية, mais je suis prête. انا ميليسا on a dans les brosses à dents prêtes pour ce soir. هاي تاعك ميسا، هاي تاعي. فيهم في زوج dentifrice، نحطوهم هنا ورانا واجدين باش نغسلوا الاسنان. Voilà pour la vidéo, j'espère que عجبتكم. Je sais que هاد la vidéo ما فادتكمش forcément parce que عفايس هذوما ماش كي يفيدوا في الدنيا، à part scotch, à part scotch, parce que دوك يحكمني لابال نسكوتشي كلش في بيتي، دوك نرقد في الحيط. ما بقى لكم غير تابونيو la chaîne يوتيوب تاعي، تابونيو الانستغرام تاعي هنايا، وديروا la cloche باش jamais تراتيو فيديو ديالي. Voilà، كيما قالت ميليسا، ديروا la cloche باش jamais ما تراتيو une vidéo نحطها. ما بقى لي غير نخليكم دوكا تجوزو une bonne journée ولا une bonne nuit, ça dépend فاش راكم تشوفوا في هاد la vidéo. عيشوا bien، حبوا الناس. Bon، اللي ما يحبوكمش ما تحلبوهمش، خليهم يموتوا هكذاك قنطه. ما بقى لي غير نقول لكم تشاو وتهلاو في روحتكم وفي كامل الناس اللي تحبوهم. Gros bisous، ciao.